السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی سہ شنبے 11 جون ءَ درستاں چہ پیسر سرحال۔ سیکیورٹی فورسز ءِ لکی مروت ءَ چیریں ہال ءِ سرا آپریشن، 11 ناشرکار مرگ ءِ دپار۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ آپریشن انوگیں آئی ای ڈی تراک ءِ پسو ءَ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءِ تر ءُ تاب ءِ جوانیں نپ ءُ سیت باز زوت گندگ باں، چینی اعلیٰ سطحی ڈل ءِ باز زوت پاکستان ءِ تر ءُ تاب بیت۔ عالمی بینک ءَ پاکستان ءِ واستہ 1 ارب ڈالر وام ءِ منظوری داتگ۔ اے زر داسو ہائیڈرو پاور پروجیکٹ ءِ سرا کارمرز باں۔ منصوبہ پاکستان ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ ورلڈ بینک ءَ وشیں ہال داتگ۔ مزن وزیر پاکستان شہباز شریف ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ نریندر مودی سیمی برا ہندوستان ءِ مزن وزیر ءِ سوگند ءِ ورگ ءِ سرا مراد بات داتگ۔ پاکستان ءِ دمگ ءَ ایمنی ءِ پیشکش، ہندوستانی نپ ارزشت دئیگ باں، مودی ءِ پسو۔ 4 سال ءَ پد شرح سود 1.5 درسد کم، گران بہائی باز کم بوتگ، اسٹیٹ بینک ءِ دعویٰ۔ بجٹ ءَ پد گران بہائی ءِ نوکیں چولے کیت، معاشی زانتکارانی ترس پدر۔ سرجمیں قومی ترقیاتی بجٹ ءَ 1012 ارب کلدار ءِ گیشی، بنجاہ ءُ صوبہ ہواری ءَ 3792 ارب کلدار ہرچ ءُ درچ کناں۔ خالصتان تحریک ءِ راہشون ہردیپ سنگھ نجر ءِ کوش ءَ سالے سرجم، کینیڈا ءَ ہندوستانی سرکار ءِ ہلاپ ءَ زہرشانی، ہزاراں مردماں بہر زرتگ، مودی ءُ ہندوستان ءِ ہلاپ ءَ ترندی ءَ نعرہ ءُ اوگام۔ اسرائیل حماس جنگ بندی ءِ واستہ سلامتی کونسل ءَ امریکی منگ نامہ منظور کتگ۔ چین ءَ ہوار 14 ملکانی پلہ مرزی، وہدے کہ روس ءَ ووٹنگ ءَ بہر نہ زرتگ۔ پاکستان کرکٹ ٹیم ءِ روایت برقرار، یک رندے پدا ہو یا انا ءِ جاورحال ءَ چہ دچار، کینیڈا ءَ چہ مرچی میچ کٹگ اژدری، وہدے کہ ہندوستان ءُ آئرلینڈ ءَ چہ امریکہ ءِ پروش اژدری قرار۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ سیکیورٹی فورسز ءِ خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ چیریں ہال ءِ سرا آپریشن ءَ 11 ناشرکار مرگ ءِ دپار بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ آپریشن ءَ انوگیں آئی ای ڈی تراک ءِ پژدر ءَ کتگ۔ آئی ای ڈی تراک ءَ کیپٹن محمد فراز الیاس ہوار ہپت فوجی شہید بوتگ اتاں۔ I S P R ءَ گوشتگ کہ آپریشن ءِ نیام ءَ ناشرکارانی بازیں بنجل ہم تباہ کنگ بوتگاں۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ جوانیں وڑے ءَ ناشرکارانی بنجلانی ڈس در کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءِ تر ءُ تاب ءِ جوانیں نپ ءُ سیت باز زوت گندگ باں۔ چینی اعلی سطح ءِ ڈل باز زوت پاکستان ءِ تر ءُ تاب کن۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءِ سوبمندیں تر ءُ تاب درستانی کوشست ءَ ہوار بوتگ۔ تر ءُ تاب ءَ چہ ساری بازیں دیواناں ہاسیں نکات ءِ سرا ہیال ءُ لیکہانی درشان کنگ باز جوان ثابت بوتگ۔ چینی سروکاں سی پیک منصوبہانی تہا کار کنوکانی سیکیورٹی ءِ جیڑہ چست کتگ۔ پاکستان ءَ فول پروف سیکیورٹی ءِ سدکی داتگ۔ تر ءُ تاب ءِ آسر جوانیں وڑے ءَ بوتگ۔ سی پیک 2 ءِ سرا کار تیزی ءَ گوں کنگ بیت۔ عالمی بینک ءَ پاکستان ءِ واستہ 1 ارب ڈالر وام ءِ منظوری داتگ۔ اے زر داسو ہائیڈرو پاور پروجیکٹ ءِ سرا کارمرز باں۔ عالمی بینک ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا اے وام ءَ چہ پن بجلی ءِ پیداوار ءَ گیشی بیت۔ فنڈز داسو ہائیڈرو منصوبہ ءِ فیز 1 ءِ سرا ہرچ باں۔ چین ءِ کمک ءَ چہ جوڑ بوؤکیں داسو ہائیڈرو پاور پن بجلی ءِ پیداوار ءِ درستاں چہ مزنیں منصوبہ ایں۔ دوئیں بہراں چہ 4320 ءُ 5400 میگاواٹ لین ودی بیت۔ منصوبہ 2024 ءَ سرجم بوگی ات، بلے زمین ءِ سرا اڑند، کرونا وبا ءُ چینی کارندہانی بس ءِ ارش ءِ سبب ءَ کار اوشت ءِ آماچ بوتگ۔ واپڈا ءِ ردا داسو منصوبہ ءَ سندھ دریا ءِ دیم ءِ ترینگ ءَ سوبمندی پر ارزشت بوتگ۔ دومی ڈائیورژن ٹنل سرجم بوگ ءِ سرا سندھ دریا قدرتی راہگوز ءِ بدلا دوئیں ڈائیورژناں چہ گوزیت۔ منصوبہ ءِ اولی بہر ءِ 2026 ءَ سرجم بوگ ءِ سرا پن بجلی ءِ پیداوار بندات بیت۔ مزن وزیر پاکستان شہباز شریف ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ نریندر مودی ہندوستان ءِ مزن وزیر ءِ اگدہ ءِ سوگند ءِ ورگ ءِ سرا مراد بات داتگ۔ پاکستانی ہمکار شہباز شریف ءُ آئی ءِ مزنیں برات پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ مراد باد ءِ کلوہانی پسو داتگ ءُ مودی ءَ آئی ءِ ایمنی ءِ پیشکش ءِ سرا ہندوستانی شہریانی سیکیورٹی ءُ وشحالی وتی ترجیح قرار داتگ۔ مسلم لیگ نون ءِ سروک ءَ مودی یکشل ءَ سیمی بر ءَ مزن وزیری ءِ اگدہ ءِ دستا زورگ ءِ سرا مراد بات داتگ ات۔ مزن وزیر شہباز شریف ءَ ایکس ءِ سرا یک گونڈیں پوسٹے ءَ مراد بات داتگ ءُ نبشتہ کتگ، ہندوستانی مزن وزیر ءِ اگدہ ءِ سوگند ورگ ءِ مراد بات۔ ایشی ءِ پسو ءَ مودی ءَ ہم آئی ءِ نیکیں واہگانی منت گپتگ۔ زانگ بہ بیت کہ روانیں سال ءِ مارچ ءَ وہدے شہباز شریف ءَ مزن وزیری ءِ اگدہ دستا زرتگ ات، گڑا ہندوستانی مزن وزیر ءَ ہم مراد بات داتگ ات۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ شرح سود ءَ کمی ءِ جار جتگ۔ 1.5 درسد کمی ءَ پد شرح سود 22 درسد ءَ چہ کم کنگ ءُ 20.5 درسد ءَ کتگ۔ بلومبرگ ءِ ردا انوگیں کمی ملک ءَ 4 سالانی نیام ءَ شرح سود ءَ بوؤکیں اولی کمی ایں۔ ایشی ءَ چہ ساری ملک ءَ جون 2023 ءَ چہ شرح سود 22 درسد ءِ سرا برجاہ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا گران بہائی باز کم بوتگ۔ مانیٹری پالیسی کمیٹی سرپد بی کہ جولائی ءَ گیشی ءَ پد گران بہائی ءِ شرح یکشل ءَ کم بی۔ وہدے کہ معاشی زانتکارانی گوشگ ایں کہ I am F ءِ پرمان ءِ سرا آیوکیں بجٹ گران بہائی ءَ نوکیں چولے کاریت۔ بنجاہ ءُ صوبہانی دیمروی بجٹ ءِ تفصیلات دیما اتکگ اَنت۔ دیمیں مالی سال ءَ بنجاہ ءُ صوبہ ہواری ءَ دیمروی منصوبہانی سرا 3792 ارب کلدار ہرچ ءُ درچ کناں۔ دستاویز ءَ گوشگ بوتگ کہ روانیں مالی سال ءِ مقابلہ ءَ سرجمیں دیمروی بجٹ ءَ 1200 ارب کلدار ءِ گیشی بوتگ۔ بنجاہی دیمروی بجٹ پی ایس ڈی پی 550 ارب ءِ گیشی ءِ ہواری ءَ 1500 ارب کلدار گیشینگ بوتگ۔ چاریں صوبہانی سالینہ ترقیاتی پلان 462 ارب کلدار ءِ گیشی ءَ چہ 2095 ارب کلدار بوتگ۔ سندھ ترقیاتی منصوبہانی سرا درستاں گیش 764 ارب کلدار ہرچ ءُ درچ کاں، وہدے کہ پنجاب ءَ 700 ارب کلدار ءِ ترقیاتی بجٹ مقرر کتگ۔ خیبر پختونخوا ءَ 351 ارب کلدار ءُ بلوچستان ءَ 281 ارب کلدار ترقیاتی بجٹ ءِ واستہ گیشینتگ۔ میان استمانی نیادی ءَ خام تیل ءِ نیاداں 3 درسد ءَ داں گیشی بوتگ۔ رپورٹانی ردا بیپار ءِ نیام ءَ برنٹ خام تیل 82 ڈالر یک بیرلے ءَ بہا بوتگ۔ ہمے پیما ڈبلیو ٹی I خام تیل 78 ڈالر یک بیرلے۔ عالمی گیس ءِ نیاداں 1 درسد ءِ گیشی بوتگ، چریشی ءَ پد 2 ڈالر 94 سینٹس ءَ یک ایم ایم بی ٹی یو ءِ بہا بوگ ءَ اِنت۔ 19 جون ءَ پد ملک ءَ پری مونسون بزاں بشی ہورانی اسپیل ءِ بندات بوگ ءِ گمان اِنت۔ اے سال ءَ گیشیں ہورانی گمان کنگ بوگ ءَ اِنت۔ ائید ءَ پد پٹی دمگاں ہور ءِ ہچ گمان نہ اِنت۔ مرچی کراچی ءَ موسم گرم بیت، ملک ءِ گیشتریں دمگاں مرچی ہم موسم گرم ءُ ہشک بیت۔ درستاں چہ گیش درجہ حرارت بکر ءَ 47 degree centi grade record king بوتگ۔ جیکب آباد ءُ سبی ءَ 46، موہنجو دڑو، گوجرانوالہ، خیرپور ءُ سکھر ءَ 45، وہدے کہ ملتان، ڈیرہ غازی خان ءُ ڈیرہ اسماعیل خان ءَ 43 degree centi grade record king بوتگ۔ ہندوستانی بارڈر فورس سیکیورٹی ءِ کارندہانی تیرگواری ءَ چہ بنگلہ دیشی شہری یے بیران بوتگ۔ بنگلہ دیشی رسانکدر ءِ ردا تیرگواری ءِ ویل بخشمول یونین ءِ کوچگ جامتلہ ءِ نزیکی ءَ پیش اتکگ۔ ہندوستانی بارڈر فورس ءَ بے سبب ءَ بے میاریں شہری ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءَ چہ 50 سالی انور حسین بیران بوتگ۔ بخشمول یونین ءِ چیئرمین عبدالکریم ءِ ردا جنگ بوتگیں شہری ءِ لاش باز دیر ءَ داں کنٹگی باڑ ءِ سرا کپتہ بوتگ، پرچا کہ ہندوستانی فورس ءَ لاش ءِ برگ ءِ اجازت نہ داتگ۔ بنگلہ دیش سیمسر ءِ سرا ہندوستانی بارڈر فورس ءِ تیرگواری ءِ رد برجاہ اِنت۔ روانیں سال ءَ ہندوستانی فوج ءِ تیرگواری ءَ چہ 10 بنگلہ دیشی شہری جنگ بوتگ اتاں۔ اسرائیل حماس جنگ بندی ءِ واستہ سلامتی کونسل ءَ امریکی منگ نامہ منظور کتگ۔ 14 ملکاں پلہ مرزی کتگ، وہدے کہ روس ءَ ووٹنگ ءَ بہر نہ زرتگ۔ سلامتی کونسل ءَ منگ نامہ ءِ منظوری ءِ حق ءَ 14 ووٹ دئیگ بوتگ، روس کارروائی ءَ چہ غیر حاضر بوتگ۔ چین ءَ غزہ ءِ بابت ءَ سلامتی کونسل ءِ منگ نامہ ءِ مسودہ ءِ حق ءَ ووٹ داتگ۔ منگ نامہ ءِ ردا دوئیں فریق گپ ءُ تران کناں ءُ اے نیام ءَ جنگ بندی برجاہ بی۔ امریکی سفیر ءَ لوٹ کتگ کہ حماس ہم اے منگ نامہ ءَ منظور بکاں۔ اقوام متحدہ ءَ فلسطینی سفیر ءَ منگ نامہ جوانیں گامگیجے گوشتگ۔ حماس ءَ جنگ بندی ءِ پلہ مرزی ءَ سلامتی کونسل ءِ منگ نامہ وش لیکتگ ءُ وتی بیان ءَ پدر کتگ کہ منصوبہ ءِ اصولانی سرا عمل درآمد ءِ واستہ ثالثاں گوں تعاون کنگ ءَ ساڑی ایں۔ وہدے کہ اسرائیل ءَ ہم جنگ بندی ءِ منظوری داتگ۔ روسی سفیر ءَ منگ نامہ ءِ سرا تحفظات درشان کتگ ءُ گوشتگ کہ امریکی کولبند ءِ تہا سرجم ءَ جنگ بندی ءِ بابت ءَ ہچ وضاحت مان نیست۔ فلسطینی جان سلامتی ءِ وزارت ءَ گوشتگ کہ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مقبوضہ روکپتی کنارہ ءَ گوں ہمگرنچیں کوچگ ءَ فورسز ءِ تیرگواری ءَ چہ چار مردم بیران بوتگ۔ جان سلامتی ءِ وزیر ءِ ردا فورسز ءِ تیرگواری ءَ چہ ٹپی بوتگیں ہشت مردم فلسطین میڈیکل کمپلیکس ءَ سر کنگ بوتگاں۔ اشانی تہا بازیں مردمانی جاور نگیگ ایں۔ فورس ءَ یک گاڑی ءِ سرا تیرگواری کتگ ءُ چریشی ءَ بازیں شہری یے ٹپی بوتگ۔ فورسز ءَ کاروائی ءَ پد نزیکی کوچگ ءِ سرا ارش کتگ۔ چریشی ءَ پد جنگ ءُ چوپ بندات بوتگ۔ سعودی عرب میان استمانی جوہری توانائی ایجنسی ءِ کمک ءَ چہ جتا جتائیں پڑاں جوہری توانائی ءِ پر ایمن کارمرز ءَ دیمروی دئیگ ءَ اِنت۔ سعودی عرب ءِ قومی جوہری توانائی ءِ منصوبہ ءُ ملک ءِ اولی ایٹمی اسٹیشن جوڑ کنگ بوتگ۔ کنگ عبدالعزیز سٹی برائے سائنس ءُ ٹیکنالوجی ءَ ہمے زوتاں وانگ ءُ زانگ ءُ ٹیکنالوجی ءِ مول ءُ مراد ءِ واستہ جوہری ری ایکٹر ءِ نظام ہلائینگ ءِ واستہ اولی عملی ہیلکاری پروگرام برجم داشتگ۔ پروگرام 26 مئی ءَ بندات بوتگ ءُ 6 جون 2024 ءَ ہلاس بوتگ۔ پروگرام کنگ عبدالعزیز سٹی سائنس ءُ ٹیکنالوجی ءُ ارجنٹائن ءِ کمپنی انفاب ءِ ہواریں کمک ءَ چہ برجم دارگ بوتگ۔ نو سرکاری ایجنسیانی جاگیری کنوکیں سائنس ءُ انجینئرنگ ءِ پڑ ءِ زانتکارانی 30 ءَ چہ گیش ہیل گپتگیں مردماں پروگرام ءَ بہر زرتگ۔ روس ءُ بیلاروسی فوجیانی روس ءَ ٹیکٹیکل جوہری مشکانی دومی مرحلہ بندات کتگ۔ روس ءِ دیمپان ءِ وزارت ءَ گوشتگ کہ مشکانی مول ءُ مراد اے گپ ءَ سدکی جوڑ کنگ اِنت کہ دوئیں ملکانی فوجی کارندہ سامان ءُ ازباباں وتی واکی ءُ دمگی سلامتی ءِ پاریزگ ءِ واستہ ساڑی اَنت۔ ہیلکاری ءِ نیام ءَ روسی فیڈریشن ءُ جمہوریہ بیلاروس ءِ سلاہ بندیں فوج ءِ ہواریں ہیلکاری ءِ امور ءِ سرا گپ ءُ تران بیت، تاکہ غیر اسٹریٹجک جوہری سلاہانی جنگی کارمرز ءِ سرا کار کنگ بہ بیت۔ ٹی20 ورلڈ کپ ءَ پاکستان ءِ ٹیم وتی سیمی گوازی ءَ مرچی کینیڈا ءِ ہلاپ ءَ نیویارک ءَ لیب کنت۔ ایونٹ ءَ ان بوگ ءِ واستہ پاکستان ءَ نہ ایوک ءَ وتی دیم ءِ دوئیں میچانی کٹگ اژدری اِنت، بلکہ امریکہ ءِ ہندوستان ءُ آئرلینڈ ءِ ہلاپ ءَ پروش ہم اژدری اِنت۔ دومی نیمگ ءَ اگاں امریکہ ءَ کجام ہم وڑا یک گیشیں پوائنٹے رست، گڑا پاکستان ءِ واستہ ایونٹ ءِ اولی بہر ہلاس بیت۔ پاکستان ءُ کینیڈا ءِ میچ پاکستانی وہد ءُ پاس ءِ ردا ساعت 7:30 ءَ لیب کنگ بیت۔ کرکٹ ءِ پٹاں بے سوبی ءِ سرا دلپروشیں مہلوک ءِ واستہ سائیکلنگ ءُ باسکٹ بال ءِ لیبیانی نیمگ ءَ چہ مزنیں سوبمندیانی وشیں ہالے۔ ورلڈ کپ ٹی20 ٹورنامنٹ ءَ پاکستان ءِ یکشلیں بے سوبیانی سرا مہلوک سک دلپروشیں، بلے گوازیانی دگہ مقابلہاں چہ جوانیں ہال رسگا اِنت۔ قازقستان ءَ برجاہیں Asian road cycling champion شپ ءَ پاکستان ءِ علی الیاس ءَ دومی گولڈ میڈل کٹتگ، وہدے کہ انڈر 18 ایشین والی بال چیمپئن شپ ءَ پاکستان ءَ سوبمندی گپتگ۔ ازبکستان ءَ بوھوکیں ایونٹ ءِ فائنل ءَ پاکستان ءَ مھکمیں حریف ایران پروش داتگ ءُ سوبمند بوتگ۔ اش اتاں انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میارے۔